Subscribe now and press the bell icon. Never miss an update. دل منهنجي، ڪتب خانو، وطن منهنجو، ڪتابن ۾ دفن ٿيندس، هٿ ٿيندا ڪفن منهنجو. هن شعر سان آئون دانش چنجڻي کي گذارش ڪندس ته مٿي اچن ۽ پنهنجي خيالن جو اظهار ڪن. فوٽو ڪير ڪڍندس؟ سر ڪڍون ٿا سر هن ۾ به. توهان ڪڍو ٿا نه؟ جي سر. بسم الله الرحمٰن الرحيم مان شروع ڪيان ٿو الله جي نالي سان جيڪو مهربان مان سائين رياض احمد چنجڻي ۽ ڀائو صدام ابڙي کي ۽ ٻين دوستن کي سلام ڪيان ٿو اسلام عليڪم مان اوهان کي پنهنجي استاد جو هي شعر ٻڌائيندس ته علم آهي اعليٰ علم سان انسان ٿي علم آهي اعليٰ علم سان انسان ٿي علم اشرف علم افضل علم سان انسان ٿي. علم آهي عمل، عمل ريء به ٽنگو شيطان ٿئي. علم اڪبر، علم برتر، علم سان انسان ٿي. علم آ ڏات خدائي، علم آ ڏات خدائي، علم سڃاڻ خدائي. علم عابد، علم زاهد، علم سان انسان ٿي. علم قرآن، علم فرقان، علم احسان آ. علم قرآن، علم فرقان، علم احسان آ. علم مان، علم دان، علم سان انسان ٿي. علم سوچ، علم سمجهه، علم سوچ، علم سمجهه، علم ساڃاهه هئا، علم ادب، علم اخلاق، علم سان انسان ٿي. علم، علم همت، علم حشمت، علم عظمت آ. علم عزت، علم اخوت، علم سان انسان ٿي. علم هدايت، علم شفاعت، علم ڪرامت آ. علم مرتب، علم قربت، علم سان انسان ٿي. علم ساقي. علم باقي، علم ساقي يا علم الفت، علم محبت، علم سان انسان ٿي. علم احد، علم احمد، علم اظهر آ. علم احد، علم احمد، علم اظهر آ، علم ڪامل، علم قابل، علم سان انسان ٿي. علم راز رباني، علم راز رباني، علم رضا يزداني آ، علم ظاهر، علم باطن، علم سان انسان ٿي. مهرباني.